الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ ڪي مسائل اور ان کا حل گروپ ۾ سوال آيو آهي ته اٺ ۾ ڪيترا حصا آهن اٺ ۾ قرباني تنهن جا حصا ٻه روايتون ملين ٿيون اني ٻوئي روايتون الڳ الڳ حالات جون آهن هڪڙي روايت ملي ٿي ته اٺ جي اندر ڏهه حصا آهن. عبدالله ابن عباس رضي الله تعالٰي عنه ٿي روايت آهي ته اسين سفر جي حالت ۾ هئاسون ۽ عيد الاضحيٰ جو وقت اچي ويو، اسان ڍڳيء ۾ ست ۽ اٺ ۾ ڏهه حصا ڪيا. اها روايت صحيح روايت آهي ۽ علامه ناصرالدين الباني رحمه الله فرمائين ٿا، اسناد ۽ رجال مڙئي ان روايت جا صحيح آهن. جڏهن ته ٻئي روايت جيڪو ملي ٿي اها روايت ان النبي صلي الله عليه وسلم قال نبي صلي الله عليه وسلم فرمايو البقرة عن سبعة والجزور عن سبعة صحيح مسلم باب الاشتراڪ في الهدي هي صحيح مسلم جي روايت آهي ۽ ابو دائود جي اندر پڻ موجود آهي. ڍڳيء ۾ ست ۽ ڏاچيء ۾ پڻ ست، اٺ ۾ ست حصا. اڇا هاڻي هن ۾ سمجهي جو هي آهي ته هتي قال النبي صلي الله عليه وسلم نبي صلي الله عليه وسلم فرمايو اها مرفوع روايت اڇا هو صحابه ڪرام جو عمل صحابه ڪرام جو عمل پڻ قابل حجت آهي ان کي ڪڍو نٿا بس هتي وضاحت آوي ڏوهه واري جي اسين سفر ۾ هئاسون سفر ۾ ڪرو ويتو سفر ۾ اٺ ڏاگها اوڇا هئا، جيڪڏهن ان ۾ ست ست حصا ٿئين ته ڏاگها وڌاري ذبح ٿي سگهيا ٿي. ان مصلحت جي تحت اٺ ۾ ڏوهه حصا ٿيا، هڪڙي مصلحت يعني ڪارڻ جي وجه سين، سبب جي وجه سين، ورنه عام حالات ۾ اٺ جي اندر صرف ست حصا آهن. اصل هو شخص مون کي ائين پڇي ٿو جو ڀئي اسين ته قائمي ڏوهه حصا ڪيون ٿا جي صحيح ئي آهي سنت ئي آهي صحيح مسلم جي روايت توهان کي سامهون مون پيش ڪئي جي ڏوهه حصا نه آهن اتي ست حصا آهن مرفوع روايت جي مطابق ڏوهه حصا پاڻ ائين سمجهون ٿا تنگي جي حالت ۾ ٿي سگهن ٿا ۽ سفر وغيره ۾ ٿي سگهن ٿا هڪڙي مصلحت ۽ ڪارڻ سر باقي منهنجي هڪڙي گذارش آهي ڪڇ بر جي مسلمانن سين پوري ڪڇي اسان جي ڀائين سين ته قرباني جو ٽائيم اچي پيو اني بهتر هي آهي ته پان گهيٽو ٻڪرو تنهن جي اندر قرباني ڪيون اني جيڏا اٺ ميسر وي تنهن ۾ قرباني ڪيون. باقي آئون چوکي ۽ صاف لفظن ۾ اهي هڪڙي آنڪي سامهين گذارش رکڻ چاهيان ٿو. آئون نه ڪو ڪڇ جي مسلمانن جو آگيوان اهيان، نه ڪنهن جمعيت ۽ جماعت جو ذميدار اهيان، پڻ منهنجي اهڙي گذارش آهي آن سين ڳون جيڪو رهي جنهن کي پاڻ ڍڳي چئون ٿا، بيشڪ ان ۾ قرباني آهي. ۽ هي بهيمة الانعام ۾ ذڪر آهي پڻ پنهنجا حالات اهڙا آهن جي پاڻ ان کان بچون پاڻ ناجائز نه ٿا چئون شريعت ۾ آهي ايتري قيامت سڌي اهي رهندي قرباني پڻ حالات جي مد نظر ٻيا ٽي آپشن پاڻ وٽ پيا آهن ان قرباني واجب فرض آهي نه سنت مؤڪد آهي ته پاڻ ننڍا پورو جيڪو رهيا تنهن ۾ قرباني ڪيون ان وڏي ڍور ۾ نه ڪيون هنٽاڻي پاڻ ڏسون پيا امت ڪهڙي حالات ۾ گذري پئي ان هر جڳهه تي ماڻهو تيار آهن هر وري اموڪ جڳهين تي مسلمان گون جي ميٽر ۾ پڪڙجن ٿا قرباني هئي يا نه هئي انٽاڻي پنهنجي حالت ڪرو ٿئي ٿي امت بدنام ٿئي ٿي ته منهنجي حساب سين آئون ائين فتوو نٿو ڏيان جي اهي ناجائز آهن، نه اهي وستو جائز آهي، حلال آهي، قرباني ان منجهه آهي، پر حالات جي مد نظر پان ٻيا جيڪو پان وٽ آپشن پيا آهن رڍ، ٻڪري، اونٽ انهي جي اندر پان قرباني ڪيون. انهي فتني فساد کان بچون، اسلام کي بدنام نه ڪيون، امت کي بدنام نه ڪيون، پنڊ کي هلاڪت ۾ نه وجهون، تنهن لاء ڪري منهنجي اها ذاتي آنڪي سامهين اپيل اهي. بهرحال مون کي سوال ته اهي پڇ ۾ آيو جي اٺ ۾ ڪيترا حصا آهن ته ان جو جواب هي اهي جي اٺ ۾ ست حصا آهن. واخر دعوانا الحمدلله رب العالمين.